حانت مرميد أبوها كمرعوا مسولة في آدك سبات نابز نبرولو كتمات أتو إذا مرميد نابز ختمها مسيازلا حق أن يفقر دالي أيا أوشت استوسنا معلتي حق أن يفقر انتزير خيواجن أبوها بحيل مزحاري لا مارمان كمرعوا أيو إذا مرميد كابدك سبات حق أن يفقر فتركب لتخونس أي تركب انترئينا أكوا مارين زر استا أزيات عمت فيلم حيزولكم متسئلخو نزا فيلم لايك ندابلنا نجمرا فيلمنا ختجمر كلا هيلن كلير نزتبهالا أزين زفاتوا محازوت أو حدا دندس بحر ندات تصوتان عزب عدي أني هيلي بزعبا بحر زنورو انسسات مارامر ساينتست اللي زخونت هيلي مسدي أنا بوزح عدتات ندازرتيات نبر حجون هيلي أبزيز نورا عرفت تود كم زلان أو كرو أوان دمانا أستراليا خد كيد مخانان كلير تنغرامو ناو أستراليا قدم مخادا بحدا كوينن خمسات حتى كليرجن كتحمس اللي تدلينا تحطو عقل لبيلا حليفاتو أمود داتا مشتنا بجز انك خدا خلوها أبحقوا أن كليري أبزدن دس بحرتن كساقاس دنكوان سلزلو دنكوان دعات ورخيوانو إحقزوو ننا بجز ان مسكدا خاا عدي أن هيلي أبزيز نورن عرفت ودي إنا أستراليا كخدا سلزقنا أو حد كدالو تبلا هيلجن كل جزء كم حزوت كاتفلي خام خادن أبزخد كايو ختما كل جاشا مخان كم زز لعب منجار ناو أستراليا خد كيد كم زي تدلت حبر الله بزيز جمرة دما أمونجو أن حيال كويكو تلعيلو عديا بحرك أنت زاربات تاوت يتخد دحرنش تسأني حد دما كليرينا من ده هيل تمسمو كلتي إنك علا خلوا هيلي كابز تولي دا زعبيت اللو جزاو توت ياخت نبر كم زي تدلت نجرا أبزو وانكن أفتقات رزو على بحري حيال أو لنفاس حازل معبالي في الترمو نابوزح جزاوت بمعال زمس ماياتيو كل سبي سنبد نصبحيتو ازوم نبرت تسيوم نافت جم بحرب مخاد كرو يخلو بسنك تحيال معبال افتبوت هزنور دنكوانات فراري سوم يرخو ومو أبحقو أن كليري ريمند مستوهالا أزيو ملكو ودو خوينو نتوم استسواور عنس ايتكال عقلو وميجمرو أبطقات بحري حد باسكاس اللزنا وردما كليري كتري حاسيبانا وتغلق ألمو كحاسوتو شدت إلانا وشتت ودق بزحزن ملكو عدما محازا أهيلي مسن ريمان تعلل سلزنا ورد زرياسينا أوشت اندات آني يتكلا زخونا فليز ولا انسساريا أزديات الشاقل دحارجن ريوما ريمان زليلو آتو يدحنامو كلير غا أوشت إشاركوي كا عاسا خمزلو تحبرولهم شعوب بحقوقا نخلتي إنا بجز أنه خدا نجيرو نريمن دما نافت باسكا زاتو نجر من النتو خساب زفلتقو نجزيو نتباسكا نخعاز وي نجرو إذن كلتا محازوتنا بجز أندا خدا خلوا دما هيل نكليري اتمولكو عود كدحنك خلو انتاي تسمعي كونيرون دابلت توازي لامو كليرجن أوشت تقول انتاي كمزولوك تفلت سلت دلي كلتي إن بمشت حابين متين نخريو حتى نمشتو دما مقبي حيزن بممصا نافت قدقار كأتواي جمرامو عوشت زنبرت مرميد وطيا كتعللن تجمر اني هيلي بخمين اوزي كمز مسأتك حتى اكلوا نسا دما ابو امزيت فلت ومارمان كمرعوا 5 حسبن انت خونقن نسا طفي اسل لزمسأت ازي تقطعو زلو فولي حيل تتقيمو افت بحري حيال معبل العلو كمز نبرت نقرن أمونغو جن دمسي سمعمو سمن خيري فرحين نتا مرميد صباحن متسينا صبو غير كتحابي لنا اي خدا نصبحيتو ننهيلي نافت بوتا خمص اخلوا دما اب حقو ان كلير نت باسكان دامططو يرخو امو اتا مرميد كتركب يايلن ازين فرحين كريا اخلوا بزغر ملكعو اتا مرميد افت بوتا كنزي لا يفلطا ابزوان ابطقه نبز نبر صندوق دمسي سمعمو ناو كفيتن كريا اخلوا اتا مرميد او كمزلا يريا شو هيلي بخمي جرا كافت ما يوت انا وزي كمز مسأت كتحتا خلا نسا دما قطر كماين توصيا اغر كم توصن كمز دلي توختن قاسقس كم تخيلن تنغران وسيخا دما شوما اكوامارين كم تبحال تنغران مو اكوامارين كساب زمس ابدغ تصني حقن اغران ابچرات تقيرو كل سب مارميل مخانا خفلط يو ازي مسمع دما قطر بنصانس كصوتا سلازخلانا بغزن حيزنا اي خدامو أب جزء عند تصوّتا خلوا جن نتامر ميد كاو بقى تليفون يدوّللا نسند ما بنس أنت من أنت تعدل حديقنا أيوس أمو داتا أبو أزن جراخ تنجرن كلا كلهم مرميدات أفقر سل زي أمنو فقر زبهال انتهاليو أوش تسلست مع الترياتهم مستزحريت ودك تمرعو خن تخيلن تزي كوينو جناب سدرابيتا تمليسا سدرابيتا زحرو يلاك تمرعو مخانات نجرن
النهيل دما أوشت زن سلست معالتات مسحار ودف فقر وريقة مسأن كتنبر كم تقل مسفلت مسودات نخلالي نافت جم بحر حيزانا إخدا نافت جم بحر مسكدا دما أكوامارين نريمند مسرأيتو بملكوعة مارخمو ناو غيدا تفكرن دويلات حتو ريمند جن قدم حجريات النزيت فلت قوال كميل أياخون زيلات حتى نيلو تدانا جيرو أي فتوكن يبلا شعو أكوامارين أزي حريقانا محازوتات ملسمو اتتريو زلغن ملكو ودي أي فتوكن يلني بجاخن مسؤون خك قرارب حق زانة تبلان نسانوون جن بوشت أن ريمند فتو أسلز نبرا أين خيلن يبلا أمو أبزوان جن نسا زقبر كن جيركن أزي أنخط عوة اللي تراي حق زانبر مرمير سلازخونكو زدال خنو نجار كساق الكني خالية تبلان بزجر ملكو عدما هيلي أبزو بوتا زنبرا عرفت ودي أنا وأستراليا كتملا سلازخونات هيلي من انتنا أستراليا خي تخيد حرايلن مس ريمند كقراربا كسر حي جمرا بتحدد ما ريمند نتمحمس باسكا كحصو خلو قدم حجر يو زي يفلط فليز بالنا كساد هابل يركب ان هيلي دما نابغز ان حيزن اب مخاد كمي جرام سودات كتقرارب كم تخيل امصيت يريا عمو وسيخن دما ابقروا اوان زدالو بارتي سلازلو افت بارتي كمي جرام ريمند كم تقراربن انت عينت علال كتعلو كم زلوان ينقرا اتا ساعات مساخلت دما اكوامارين ناب ريمند تخيد مو كمتن السنزد دالوقا عوت بزخونا ملكوعو مسؤودس بهالإوان تحلف انهي لون لدحري عند خدا برحق كوينن ككاتا لاي وعلامو امود داتا ريمند نافتغم جن بحر حيزوات مليسو بحاد درار نخولعي حتى ابزوان جن اكوامارين صحين دا عربت تخير كمزلا ترقمو صحين تعريبا دما شراتا خوص سلازخونا سراح سلازلوا حديقاتونا وحانت جلبات ديب أكوامارين أبجل ومزديوت محلف من قديس لسانت كأ عاويلان إنهي لتسوعن مو نسانوون إذن أجرك ألتف تردي أوان أفتخوا بجل بحيزهم نزنور سبات يحمى أيو بجاهم حلفوا بموال كالتفانا بأن ختمت صيح الجزاء مسترى خباد ما أكوامارين اتخصاب حجي تحدرو لزنورت ماي سلستمت أتأكالي تحدرو لبوتان خدال ولا تحتن مو هي لخاصة نخير آتت أنققا نسمسي نافت بحر آتيان تحدر حساب تقرب الله أكوامارين جن نافت بحر تأتي ما أبوي سلز فلت نافت زلخو ومزيو أقد يدوك وسدن يتبلن مو كلير كأ حادت فولت أبوتا سلزنورا ناو حيزاتن تخد نافتو بوتا مسويص حد ما بمثال الجيركا زدية أبلع لزركم ناي ماي متراقم يري أعمو أوزي حداري لنا نابجز أني خدا هيلن كليرن أبجز أنكوينن كعللا خلوا هيلي ناو أستراليا كتكيد سلزي تدلي إذا نقر تعويت اللن أكوامارين نزل ألم بحدا نخنا برتت تقبرنا تفل كلير جن ريمند كما حين تود كم زخانة سلزي تفلت أوش دخلت معالتي أو حيار فقر اختقتو كبيري يزخوني لا فرحات قلت الله أبزوان كالتيفن ريمند بفقر خسن فوق تخوينان أكوامارين حدش تخداون تجزي إنك خدنا أكم زلوي حسوامو نصب حيتونا بدأ حيزن أب مخاد دس بهالتك داون تيجز ألا أمود دأتانا بجز إنكيدن أكوامارين إتحدش تجز إلا كداون تختلقوا خلا نايزن خمزي جز اتذكرمو كليرينا وعلى زنا روت أكتبها تبل أكوامارين جن أبي وتاك سبزاوان كوخب كرت زلو كاو عصم عساز سرحنا إذن تجبر كم زنبرتن إذن جرد ما فولي كونفيدنس للزهبا كاو وصا كالي تجبر سلزي تدلي عسى نبزر كولو بوتا حيزاتن تخد نافتو بوتا مسكدا كليرك تحمس سلزي تدلي هيلي بينانا وشت تأتمو أكوامارين دما مسدق سبات فقر خمزولو فليتا نبو أي مرعوني لا نبزي نختمس إزجبرا قات أمي كتنقرات جمر كاب علتات حدا معالتي أكوامارين بينا خوينا بحر اندحمست كلا كلت عبيت سوأين سبيتن أو جلبا خوينوم بفقر سنيتن داخدو كم زرائيتن كافتا علت ندحر دما نساقون كم أمن خدكوون كتمنا خمز جمرت تنقرا كلير كأ ولدا كزانا قوعو جلبا جيرومنا بحر مسأتو أو تقلبيت أمس اللزموتو نساقون كافتا علت ندحر أزيا فريحانا بحر مئتاو كم تفرح تنقرا بدحريو سلستي انت تحيزنا بحد كاف قيدان افتكاف فندات زناقع خلوا سيسيليا استبهلت قوالت متصمو سيسيليا نريمن تفوتو سلزنبرت ريمن ناتافك أرسل لزخنا اتحجا كومارين تقورو زلا أبقارو أوان تسفا قرص آخن تقوارصوت نقران ازيو سمعت أكوامارين دما أزيا تحرق مو فقرز بحال زي اللي اندهالو نسنقن تسفان خطقبر سلز قبراء أزيا تبساجا أو أفاز نورا مستناوقز انت فئات اللي تخد هي لخاء توليد هفز عبيت اللبوتاناي من بار تسفا اندات سلمتي خير مو
እዙይ ንኸይኸውን ንሳ ናብ ኣኳማሪን ከይዳ ንኽተረጋግኣን ክሊር ከዓ ናብ ሬይመንድ ከይዳ ንኣኳማሪን ገዲፉ ንሲሲልያ ክሕዛ ከም ዘይብሉ ንኽትነግሮ ትሰዳ ክሊር እውን በዛ ሓሳብ ተሰማሚዓ ናብ ሬይመንድ ትኸይድ እሞ ኣኳማሪን እንዳፈተወትካ ንምንታይ ካልእ ኣፍቃሪት ትሕዝ ትብሎ ሬይመንድ ከዓ ከምኡ ዝገበረ ካብ መጀመርያ እውን ሲሲልያ ኣኳማሪን ካልእ ኣፍቃሪ ከም ዘለዋ ስለ ዝነገረቶ ክኸውን ከሎ ሕጂ ድማ በቲ ዝገበሮ ተጣዒሱ ከመይ ገይሩ ንመሓዛኣ ይቅርታ ሓቲቱ ክእምና ከም ዝኽእል ይሓታ በቲ ሓደ ከዓ ሄሊ ንኣኳማሪን ረኪባ ንኽተረጋጋእ ክትፍትን ከላ ኣብ መሬት ዘሎ ፍቕሪ ኩሉ ግዜ ሓደ ዓይነት ከም ዘይኮነን ብዙሓት ጠላማት ከም ዘለዉ ትነግራ ብዝገርም መልክዑ ናይ ባዕላ ህይወት እውን ክተካፍላ ትጅምር እሞ ኣቦኣ ንዓ እነዲኣን ይፈትወክን እየ እንዳበለ ንኽልቲአን ሓዲጉውን ከም ዝኸደ ትነግራ ኣብ መወዳእታ ድማ ዝገበረት ጌራ ንኣኳማሪን ተረጋጋእ እሞ ናብ ገዝኣ ሒዛታ ብምኻድ ቅልል ንኽብለኪ ሻወር ውሰዲ ኢላ ትሕፅባ ሬይመንድ ድማ ንኣኳማሪን ይቅርታ ክሓታ እየ ስለ ዝበለ ክሊር ሒዛቶ ትመጽእ እሞ ሻወር ትወስድ ስለ ዝነበረት ኣብ ደገ ኮይኑ ይጽበያ ብድሕሪኡ ኣኳማሪን ተሓፂባ ምስ ወድአት ትረኽቦ እሞ ክልቲኦም ደስ በሃሊ እንዳተፃወቶም ሲዮም ናብ መሓዙታ ብምኻድ ኣብቲ ከባቢ ዝካየድ ናይ ዳንስ ፓርቲ ሒዝዋ ንኽኸይድ ከም ዝዓደማ ትነግረን ድሕሪ ንእሽተይ ፃኒዒት ድማ ኣኳማሪንን ሬይመንድን ናብቲ ፓርቲ ይኸድ እሞ ሄልን ክሌርን ድማ ብርሑቕ ኮይነን ክከታተልኦም ይጅምራ ኣብዚ እዋን ሄሊ ነዲኣ ትረኽባ እሞ ሄሊ ነዲኣ ሕጉስቲ ኮይና ስለ ዝረኸበታ ኣደይ ሕጉስቲ ኮይና ዘላ ካብ ቦታ ናብ ቦታ እንዳዘረት ፎቶ ስራሕ ስለ ትሰርሕ እዩ ኢላ ሓሲባ ካብኣ ተፈለይ ኣብ ሓደ ቦታ ክነብር እየ ኢላ ተሓስቦ ዝነበረት ንኽትገድፎን ምስኣ ንኽትከድን ትውስን በቲ ሓደ ድማ እቶም መጻምዲ መስተ እንዳሰተዩ ጸኒሖም ሬይመንድ ብኢዳ ሒዙ እንዳጎተተ የትስኣ እሞ ዳንስ ኸለማምዳ ይጅምር ኣብዚ እዋን ግን ሲሲልያ ትመጽእ እሞ ሬይመንድ ምስ ኣኳማሪን ስለ ዝረኣየቶም ኣዝያ ሓሪቓ ንኽትርብሾም ናብኦም ክትከይድ ትብገስ ሄልን ክሌርን ግን ቀዲመን ይረኽባ እሞ እቲ ቅድሚ ሕጂ ዳልያቶ ዝነበረት ውዲት ስለ ዝፈልጣ ነብሳ ከይዋረደት ጥርቅም ንኽትብል የፈራርሓኣ ብዝገርም መልክዑ ግን ኣብዚ እዋን እንዳጸልመተ መጽዩ ኣኳማሪን ድማ ምስ ሬይመንድ ብትሕልፎ ዘላ እዋን ኣዝያ ሕጉስቲ ኮይና ይጽልምት ምህላው ትርስዕ እሞ ሄልን ክሌርን ግን ዝገበራ ገይረን ኣዘኪረንኣ ሒዘንኣ ይኸዳ ኣኳማሪን ከዓ ንሬይመንድ ኣዝያ ስለ ዝፈተወቶ ጽባሕ ንኽራኸቡ ተቋፂሮም ገጹ ስዒማቶ ትኸይድ እሞ ሰለስቲአን ብሳይክል ተታሒዘን ናብቲ ንሳ ተሓድረሉ ቦታ ይኸዳ ብዝሕዝን መልክዑ ግን ሲሲልያ ምስ መሓዙታ ብምዃን ቀስ እናበለት እንዳተኸታተለተን ናብቲ ቦታ ትኸይድ እሞ ሄልን ክሌርን በይነ እንዳተመለሳ ስለ ዝረኣየተን ንኣኳማሪን ክትደሊ ብመሳልል ጌራ ናብ ላዕሊ ትድይብ ብዝገርም መልክዑ ድማ ኣኳማሪን ማርሜድ ምዃና ትፈልጥ እሞ ኣዝያ ሰንቢዳ ዓፅያታ ናብ መሓዙታ ትወርድ መሓዙታ ግን ፈሪሒን ቀዲመን ከይደን ስለ ዝጸንሓኣ ንሳ ድማ ተመሊሳ መጽያ ኣኳማሪን ካፍቲ ቦታ ንኸይትወርድ ነቲ መሳልል ካፍቲ ቦታ ልዒላቶ ትኸድ ብድሕሪኡ ሲሲልያ ናፍቲ ብዙሓት ሰባት ዝተኣከቡሉ ፓርቲ ትኸይድ እሞ ኣኳማሪን መርሜድ ምዃና ትነግሮም እንተኾነ ግን እዞም ሕብረተሰብ መርሜድ ኣብ ጽውጽዋይ እምበር ኣብ ሓቀኛ ዓለም ኣለዋ ኢሎም ስለ ዘይኣምኑ ሲሲልያ ዝኣምና ሰብ ኣይረኸበትን ኩሎም ንሲሲልያ ዝሰምዕዋ መርሜድ ኣብ ሓቀኛ ዓለም ኣለዋ እየን ኢላ ስለ ተኣምን ክስሕቁዋ ከለዉ ሊዮናርድ ዝተባሃለ ብርሑቕ ኮይኑ ዝሰምዓ ዝነበረ ወዲ ግን ቅድሚ ሕጂ እውን ነቲ መሐመሲ ፖል እንዳሓፀቦ ፍልይ ዝበለ ሃበል ረኺቡ ስለ ዝነበረ እዚ ነገር ሓቂ ክኸውን ከም ዝኽእል ይጥርጥር በቲ ሓደ ከዓ ሄሊ ኣብ ገዛ በይና ኮፍ ኢላ ብዛዕባ ንኣ እንዳሓሰበት ከላ እና ነቲ ናይ ኣውስትራልያ ስራሕ ንምርካብ ዝሕለፈቶ መከራ ትዝክር እሞ ናይ ባዕላ ስምዒት ከተዳምፅ ክትብል ናይ ኣዲኣ ባህግታት ትኾልፍ ከይትህሉ ትሰግእ ንጽባሓይቱ ከዓ ሲሲልያ ናብ ኣቦኣ ትኸይድ እሞ ኣብ ሓደ መጠራቐሚ ማይ ትበኪ ጓል ከም ዝረኣየትን እዛ ጓል ድማ መርሜድ ክትከውን ከም ትኽእል ትነግሮ ብተወሳኺ ድማ ኣቦኣ ህቡብ ሰብ ስለ ዝኾነ መርሜድ ኣብ ሓቀኛ ዓለም ከም ዘለዋ ንሱ ንሚድያን ተረጋጊጹ ንስርሑ ይኹን ንሽሙ ጽቡቕ ምዃኑ ትነግሮ ሄለ ከዓ ብዛዕባ ንኣ ክትሓስብ ከላ ኣብ መጠረሽታ ምስ ንኣ ናብ ኣውስትራልያ ንኽትከይድ ትውስን እሞ ዳተንከባኸበት ዘዕበየቶ ፍሉይ ዓሳ ንክሊር ንኽትህባ ትኸድ ክሊር ግን ንኣኳማሪንን ንሬይመንድን ከም ዝፋቐሩ ተገይረንኦም ኣኳማሪን ንዘለኣለም ከም ዘይፈላለያ ክትገብርን ስለ ትኽእል ተስፋ ንኸይትቖርጽ ትምዕዳ እሞ ሄሊ ግን ናይ ኣዲኣ ባህጊ ክትባላሹ ስለ ዘይትደሊ ናብ ኣውስትራልያ ክትከይድ ከም ትደሊ ትነግራ በዚ ዝጀመረ ድማ ክልቲአን ክቆያቓ ይጅምራ እሞ ሄሊ ሓሳበን ቀይረን ንኣኳማሪን ካሊእ ድሌተን ንኽትዕውተለን ክሓታኣ ከም ዘለዋ ክትዛረብ ከላ ክሊር ኣዝያ ተበሳጫ ትጻረፋ ኣብ መወዳእታ ሄሊ ተስፋ ቆሪፃ ትኸይድ እሞ ክሊር ከዓ ኣዝያ ሓዚና በይና ኮፍ ኢላ ቲቪ እንዳረኣየት ከላ ናፍትን ኣኳማሪን እቴን ኣዝመፀ መጠራቐሚ ማይ ህይወት ዘድሕኑ ሰባት ተኣኪቦም እንዳደየው ትርኢ
شعو كلير نداغويت ناب هيل تخيد مو كلتين كوينن ببشكليتا قلطيفه نافت بوتا يبصحا بزغر ملكعو اتاچ كان سيسيليا زحازنت بممثال افت بوتا حانتو غال ندابخيت كم زرأيت تزارب انهي لخا نتخباب كستبلو خلوا اتن ختوردلو دالينا لازنبرا مثال الوديق مهلاو يري امو كالي ممارص سلازيبلن دو يلن كرياي جمرا امو داتا اتوم نتاقول عكد حنو نافت مترقم ما يزديو سبات كوص خلو بزغر ملكو سب زيكونس ناي عسا قرص زلو بامبولا حيزوم يوصو እዚ ነገር ድማ ነንሄሊ ኣዝዩ ክሐጉሰን ከሎ ነታቱን ኮለኛ ሲሲልያ ግን ልባስ ይርዋ እዚ ዝራአዩ ኣፍቲ ቦታ ተኣኪቦም ዝነበሩ ኩሎም ሰባት ክስሕቁ ከለው ኣቦኣን ሲሲልያ ግን ንዓ ኣሚኑ ጋዜጠኛታት ኣኪቡ ስለዝመፀ ተጣዒሱ እንዳኾረየላ ንሪኦ ሄለን ክሌርን ከዓ ሲሲልያ ከምዚ ብምግባራ የባጭዋላ እሞ ኣብ መወዳእታ ኣኳማሪን ኣበይ ከም ዘላ ንኽደልያ ይብገሳ በተሓደ ድማ ንኣኳማሪን ሊዮናርድ ሒዝዋ ናብ ገዙ ኸይዱ ስለዝነበረ ሊዮናርድን ኣኳማሪንን ኣብ ገዙ ኮይኖም ቲቪ እንዳረኣዩ ብናይ ሲሲልያ ተግባር እንዳሰሓቁ ንሪኦም ሽዑ ኣኳማሪን ንሊዮናርድ ከመልካ ግን ክትድሕነን መፂኻ ትብሎሞ ንሱ ከዓ ሲሲልያ ብዛዕባ መርሜድ ክትዛረብ ምስ ሰማዕኹ ዝኾነ ተንኮል ከም ትሓስብ ፈሊጠ የመፅየኪ ይብላ ኣኳማሪን ድማ በዚ ነገር ኣዝያ ተሓጒሳ ተመስግኖሞ ንሱ ከዓ ፀገም ከም ዘይብሉን بتوسخ دما مسوق أريو زصوتهم حازا سلزيولو مسأب مرخاو حقوس مخاني نجرا أمود أتادما يتقدم حجي أم حمس بول زرخو هابلي هوامو نسخاء آزات حقوس حقيفاتو نمرميد سلز حق زدما أبيوتو حدا نجر نخعوة اللو كم تحقوزات نجرو بتحدد دما ننهيلي نأكوامارين أبيك رخوا أكم تخيلا حسيبا أمت الرشتا نافت مسري مندز تقوات أرت اللو بوتاي خدامو ريمن دفت بوتا بينو دويلو እንዳተጸበያ ይረኽዎ ንሰን ከዓ ኣኳማሪን ክትመጽያ ትኸውን ኢለን ሓሲበን ኣብኡ ተሓቢእን ክትጽበያ ኣይጅምራሞ ኣብ መወዳእታ ከምቲ ንሰን ዝሓሰብኦ ኣኳማሪን መጽያ ምስ ሬመን ደስ በሃሊ እዋን ክሕልፉ ይጅምሩ ኣብ መንጎ ዕላሎም ድማ ኣኳማሪን ሕጂ እውን ተፍቅረን እንዶይላ ተሓቶሞ ንሱ ከዓ ሓቀኛ ፍቅሪ ዝበሃል ኣብ ሓፂር እዋን ከም ዘይፍለጥን ይኹን እምበር ምስኣ ክራኸብ ከሎ ሕጉስ ከም ዝኾነን ካብኣ ክፍለ ከም ዘይደሊን ይነግራ ኣኳማሪን ግን ኣብዚ ሓፂር እዋን ብፍቕራ ተጸሊሉ ካብቶ ብኣዳልዩላ ዘሎ ዘይትደልዮ መርዓ ንኸድሕነን እዩ ኢላ ሓሲባ ስለዝነበረት ብሕርቃን ክትነብዕ ትጅምር بزحزن ملكو دما ابز اوان اتا ጨካን ሲሲልያ ትመጽሞ ነሬመንድ ሓቀኛ ናይ ኣኳማሪን መንነት ክተሪኦ ስለዝደልየት ደፊኣና ባሕሪ ተእትዋ ኣኳማሪን ከኣና ውሽጥ ማይ ምስኣተወት ብዝገርም መልክዑ ጭራታ ወፂኡ ናብ መርሜድ ትቕየር ሬመንድ ግን ኣኳማሪን መርሜድ ብምዃና ዋላ ሓደ ከይመሰሎ ንኸድሕና ጀልባ ሒዙ ናብቲ ባሕሪ ኣቱ ኣብዚ እዋን ድማ ኣቦኣን ኣኳማሪን ናብ ውሽጢ ባሕሪ ከም ዝኣተወት ይፈልጥ እሞ ኣብቲ ባሕሪ ሓያል ማዕበል ፈጢሩ ጓሉ ናብኡ ንኽትመጽእ ክስሕባ ይጅምር እዚ ዝረኣያ ንሄሊ ድማ ዳጎያ ናብኣ ኣንፈት ክኸዳ ይጅምራ እሞ ኣብ መወዳእታ ክሊር ንኣኳማሪን ክትብል ዘለዋ ናብ ባሕሪ ናይ ምእታው ፍርሒ ውሒጣ ምስ ሄሊ ብምዃን ዘሊላ ናብቲ ባሕሪ ተኣቱ ማዕበል ዋላ እኳ ተበርትዐን ንንሄሊ ግን ዝገበራ ገይረን እንዳሓመሳ ናብኣ ይቐርባ እሞ እዚ ዝረኣየት ኣኳማሪን ድማ ንምንታይ ኢኽን ግን ንዓይ ክትብላ እዚ ኩሉ መስዋእቲ ትኸፍላ ዘለኽን ኢላ ተሓተን ንሰን ድማ ክልቲአን ብሓደ ግዜ ስለን ፈቶ ኪለን ይምልሳላ እሞ እዚ ዝሰምዐ ኣቦኣ ዋላ እኳ ካብ ደቂ ኣንስትዮ መሓዙታ ተኾነ ፍቕሪ ከም ዘሎን ንፍቕሪ ክትብል መስዋእቲ ከም ዝኽፈልን ስለዝፈለጠ ብሓደ ግዜ ነቲ ማዕበል ደው የብሎ ኣብዚ እዋን ኩለን ተሓጒሰን ተረጋጊአን ክዕልላ ከለዋ ኣኳማሪን እቲ ዝተመንዮ ነገር ክትዕውተለን ምዃና ትነግረን ሄሊ ግን ኣዲኣ ኣብ ኣውስትራልያ ትሰርሖ ስራሕ ንምርካብ ብዙሕ መስዋእቲ ከም ዝኸፈለት ትነግረን እሞ ካብ ኣዲኣ ክትፍለስ ስለዘይትደሊ ካሊእ ባህገን ንኽትዕውተለን ትሓታ ኣኳማሪን እውን ሕጉስቲ ኮይና ካሊእ መዓልቲ ከም ዝራኸባ ነጊራተን ተሰናቢተን ይኸዳ ድሕሪ ንእሽተይ ጻኒሒት ድማ ሬመንድ ዝገበረ ገይሩ ናብ ኣኳማሪን መፅኡ ይረኽባ እሞ ኣዝዮም ከም ዝፋተው እንዳተዛረቡ ክሰዓዓሙ ይጅምሩ ኣብ መወዳእታ ድማ ኣብ ቀረባ እዋን መፅያ ከም ትረኽቦ ነጊራቶ ትኸይድ እሞ ሬመንድ ናብቲ ደንደስ ባሕሪ ምስ ተመለሰ ንሄልን ንክሌርን ይረኽበን ሽዑ ሬመንድ ምስ ኣኳማሪን ንኽራኸብ ስለዝገበርኦ ኣዝዩ ከም ዘመስግነን ይነግረን እሞ ንሰን ድማ ኣኳማሪን ሓቀኛ ፍቕሪ ብምርካባ ኣዝየን ተሓጒሰን ተሓቋቒፈን ይዘላ فتوات تخاتلت فيلمنا نايلون فيلم كاميرا خيكما انت فاتيخما لايك شير سابسكرايب مال كي ترسعو اب قصالي بخالي فيلم كساب نراخه سناي كونو لاي